السلام عليكم متتبعي قناة بروفيدني للتعلم. اليوم وصلنا لاسين اللي كتجمع ايمون اي انتيغون من بعد ما خدمنا لاسين اللي جمعات لا نوريس اي انتيغون. هذيك لاسين اللي كنا خدمنا قبل. بالنسبه للتلاميذ اللي كملوها اللي قراو التتمه ديالتها غادي يعرفوا باللي il s'agit d'un testament يعني وصيه. انتيغون عارفه راسها غادا تموت، بدات كتوصي على لانيمال اللي عندها سي اون شيان كي سابيل دوس. في لاسين اللي غنخدموا اليوم واللي هي تابعه ديريكتومون لاسين اللي خدمنا قبل هي لي زاديو ما بين انتيغون اي ايمون. لي اديو يعني الوداع. دونك لا سين كتبدا من cours à aimant jusqu'à murmure Antigone. بالنسبه لي كيستيون التلاميذ اللي كيبغيو يخدموا قبل ما يشوفوا الاجابات، هادو هما لي كيستيون. تقدروا توقفوا الفيديو تخدموا ليكزام وترجعوا من بعد. دونك بالنسبه لا كيسيون نيميرو 1 عندنا طابلو اللي تيتعاود بزاف. الوغ انا تراسيت الطابلو ديالي. لو تيتر دو لوفر انتيغون، حاول ما نديرش الاخطاء. اوتور الكاتب، لو دراماتورج هو جون Anouilh L. Advash H. Le genre, c'est une tragédie. Tragédie moderne. بالنسبة للبيرسوناج لاحظوا هنا دائما رد البال هنا او على fin يعني بيرسوناج واحد. بيرسوناج برينسيبال دو لوفر هو أنتيغون. La question numéro 2. La question numéro 2, d'après votre lecture de l'œuvre, répondez par vrai ou faux. Alors, il y a vrai, faux. Donc, هنا les informations ما تاخذهاش من التكست، قال لك d'après votre lecture يعني انطلاقا من داكشي اللي كتعرف من خلال داكشي اللي قريتيه في لوفر ديالك لا بيس دو تياتر. دونك هنا عندنا انتيغون اي لا سور d'Ismène. vrai. انتيغون هي خوت إسمين، c'est vrai. alors غندير A vrai. عندنا B عندنا C وعندنا D. Créon est le roi de Thèbes, c'est vrai, c'est correct. Créon هو الملك ديال تيب، vrai. alors j'écris vrai. Aimant est le fiancé d'Ismène. هذه ce n'est pas correct، ما صحيحاش. Aimant هو le fiancé الخطيب ديال أنتيغون. alors هنا غندير faux. Polynice est le fils de Créon. هذه حتى هي فو لحقاش ايمون هو لو فيس دو كريون. ولد كريون سميتو ايمون ماشي بولينيس. بولينيس هو ولد اديب. الوغ هنا غنكتب فو. لا كيسيون نيميرو 3 قال لك في لا كيسيون نيميرو 3 pourquoi Antigone demande-t-elle pardon à Aimon. الوغ غنمشي للتكست ديالي باردون. غنشوف هنا Antigone cours à Aimon. هذه c'est une didascalie. Pardon Aimon. هنا il demande pardon. هاهي pardon. هنا كتب لي pardon. Pardon Aimon pour notre dispute. ها هو المو كلي هنا. dispute يعني تخاصمو. Hier soir et pour tout. C'est moi qui avais tort. وكان moi يعني Antigone كانت Antigone اللي عندها اللي ماشي على صواب، اللي كانت خاطئة، اللي دارت الخطأ. دونك هنا elle demande pardon حيتاش وقعت واحد dispute ياك et se sont disputés. وهنا parce que Antigone qui avait tort. Pourquoi Antigone?
Antigone demande pardon à Aimant parce qu'ils se sont disputés, tracement, accent S, ils se sont disputés et c'est Antigone qui avait tort. Il demande pardon. C'est Antigone qui y avait tort. Question numéro 4. Ton parfum était encore là et je t'avais déjà pardonné. هذه réplique ديال Aimant. قال ليها ton parfum, le parfum ديالك العطر était encore là, مازال هنا, et je t'avais déjà pardonné. وأنا déjà سمحت لك. Dans cette réplique, في la réplique هذه, Aimant veut dire واش بغا يقول je t'ai tout de suite pardonné ديك الساعة سمحت لك, ولا je te pardonnerai plus tard, ولا غدا نسمح لك من بعد, ولا je ne t'ai jamais pardonné, ولا ما عمرني غدا نسمح لك. alors هنا في هاد الريبليك هادي غنلاحظوا ان انتيغون قال لها je t'avais déjà pardonné, يعني هادي غادي نقصيوها jamais, غنقصيوها حيت قال لها je t'avais déjà pardonné, وهادي je te pardonnerai اللي في الفيتور حتى هي غادي نقصيوها, دونك غتبقى هنا هادي يعني je t'ai tout de suite pardonné. اسمح ليها باقي حتى الريحه ديالها العطر ديالها ما مشاش, يا انكور ديجا لا باقي كي هي مشات والعطر ديالها بقى وهو سمح ليها. الوغ هنا هاد لا ريبليك هادي 4 Aimant veut dire Aimant veut dire deux points je t'ai tout de suite pardonné. Aïe. Je t'ai tout de suite pardonné. Le accent. Point. Donc, la question qui suit. 5. Antigone pense être une très bonne mère. Antigone كتظن بلي كتفكر بان pense être غادا تكون une très bonne mère, غادا تكون واحد الام اللي هي جيده. Relevez dans le texte une phrase qui le montre. هنا ملي قالك Antigone pense يعني غنمشيو لي ريبليك ديال Antigone ونجبدوها من النص اللي كتبين ان Antigone غتكون ام مزيان. دونك هنا Antigone عندنا هنا elle demande pardon. Antigone ne ris pas ce matin, sois grave. Aimant, je suis grave. Je voulais te dire ce matin, le petit garçon que nous aurions eu tous les deux. هذاك le petit garçon اللي غادي يكون مني ومنك نتايا. Aimant, oui. Tu sais, je l'aurais bien défendu contre tout. غادا نحميه défendre, le verbe défendre, ندافع عليه contre tout. Alors هذه كتبين انها غتكون ام مزيانه. Je l'aurais bien défendu contre tout. هذه اول وحده. هما طالبين غير وحده ولكن غنلقاو في لو تكست بزاف ديال لي ريبليك اللي كتبين ان انتيغون غتكون ام مزيانه. وي انتيغون او جو لو ريسيري غادا نعنقو سي فور كيل نوري جامي اي بور ما عمرو غادي يحس بالخوف. جو تو لو جور هنا ثاني كتبين انها غتكون مزيانه ام مزيانه. ني دو سوار كي فيان ني دو لونغواس دو بلان سوليل. هنا كيبان لينا الشون ليكسيكال ديال لا بور لونغواس اي لا بور. Soleil immobile, ni des ombres. Notre petit garçon aimant, elle aurait eu une maman toute petite et mal peignée. غادي تكون عنده واحد لا مامون صغيره mal peignée. mal peignée حنا عارفين هذه المعلومه على انتيغون انها ما كتهلاش في راسها ما كتقادش شعرها وهذا. plus sûr que toutes les vraies mères. هذه حتى هي كتدل على ان انتيغون غتكون une vraie maman وتقدر تكتب اي وحده فيهم. الوغ غنكتبوا هذه صغيره 5. Antigone pense. Alors, on directement la phrase. Je ne pas watch la vidéo بزاف. Je l'aurais. Les phrases اللي سناخذوهم من texte دائما نديرهم entre guillemets.
je l'aurais bien défendu. Alors انا كتبت لا فراز هنا دونك هنا رد البال هنا لقينا بزاف ديال لي فراز كي مونطخ بلي انتيغون غتكون اون بون مامون ولكن هنا راه طالب مني غير اون سول فراز يعني ما كاينلاش نبدا غير نكتب ها هي كاتب relevé dans le texte une phrase يعني غير وحده كتبتي جوج راه خطا. alors 6 la question numéro 6 قال لك j'ai une vraie femme a répondu aimant. Réécrivez cet énoncé au discours indirect. هنا عندنا غنحولو من le discours direct le discours indirect. Donc هنا عندنا a répondu aimant. غنكتبو aimant a répondu. aimant a répondu. هذه البارتي اللي فيها le verbe introducteur. ملي درت هاد لا بارتي اللي ما تتغيرش غندخل لو ديسكور اللي كاين اونتر غيومي. هنا عندنا اون فراز سامبل سهله. هنا بما انه عندنا لو فيرب في الباسي كومبوزي ا ريبوندو يعني في لو باسي لو طون غيتبدل. هنا عندنا البريزون تيولي امبارفي. الوغ في البلاصه لو جو حيتاش ايمون اللي كيهضر انا ملي غندير لو ديسكور انديريكت ونعاود البارول ديال ايمون ما غنقولش جو حيت ماشي انا اللي كنهضر ايمون اللي قال غنقول il. الوغ ايمون ا ريبوندو qu'il هنا le verbe avoir في l'imparfait qu'il avait une vraie femme ما غتغيرش une vraie femme. La question numéro 7 هنا Ismène est rose et doré comme un fruit. هنا عندنا لا كومباريزون ها هي كوم عطينا لو طابلو وقال لك غادي تشد هاد الطابلو غادي تعمرو على اساس انه غتفرق لو كومباري ديرو هنا لوتي دو كومباريزون هنا لو كومبارون هنا اي لو بوين كومون هنا. دونك انا نتراسي لو طابلو. Ismène est rose et doré comme un fruit. لو كومباري هنا هو Ismène هي اللي شبهتها Ismène. Le comparons باش شبهتها بune un fruit un fruit. Ismène بحال واحد لو fruit un fruit واحد الفاكهه fruit. l'outil de comparaison اللي خدمنا بها هي كوم الاداه. وهنا لو بوين كومون هي هذيك النقطه المشتركه ولا الشيء المشترك ولا الصفه المشتركه ما بين اسمين ما بين المشبه والمشبه به ما بين لو كومباري اي لو كومبارون. الوغ نقدر ندير مثلا هنا غوز اي دوري لحقاش قالك اسمين اي غوز اي دوري بحال واحد فخوي. ولا نقدر ندير لا بوتي بما انه غوز اي دوري هي واحد سينيفيكاسيون ديال لا بوتي ما عرفتيش كتب غير غوز اي دوري وراه صحيح حيت بوين كومون هنا هو غوز اي doré. La question numéro 8. La question numéro 8 كتقول Antigone veut s'assurer qu'Aimant l'aime. Antigone بغات تطمئن تأكد أن Aimant كيبغيها l'aime. Relevé dans le texte deux indices. عندي هنا جوج ديال لي زانديس فقط غنجبد من النص deux indices qui le montrent اللي كيبين أن Antigone باغا تأكد أن Aimant تيبغيها. ها هو لو تكست هنا هو هذا. هنا فاش طلبات السماحة elle demande pardon. Antigone je n'aurais pas ouais grave je voulais te dire ce matin. هنا تهضر على داك لو غارسون اللي باقي ما كاينش واللي ما غاديش يكون ما عمرو غادي يكون parce qu'il va mourir. Antigone et tu crois aussi n'est-ce pas que toi tu aurais une vraie femme. La tienne, j'ai une vraie femme. Antigone crie soudain. Oh, tu m'aimais. Aimant, tu m'aimais. Ah non. Oh, tu m'aimais. Crie. صرخات soudain فجأة. Oh, tu m'aimais. Aimant, tu m'aimais. Tu en es bien sûr.
واش تبغيني انت متاكد هنا باغا تطمئن انه دونك عندنا هادي طمئن انه ان ايمون تيبغيها. الوغ غنكتب هاد لا ريبليك. غتكتب انتيغون فو ساسوري كيمون لام ودير جوج نقطات ودير هاد لي غيومي باش تكتب الريبليك. او tu m'aimais aimant, tu m'aimais virgule aimant, tu m'aimais, tu en es bien sûr, tu m'aimais. هنا عندنا لا ريبيتيسيون كتأكد tu m'aimais, tu en es تأكد عليه tu en es bien sûr. واش متأكد انك كتبغيني. ها هي الاولى طالبين مني جوج نقلب على الثانيه. Ce soir-là, quel soir? Tu es bien sûr qu'à ce bal où tu es venu me chercher dans mon coin. هنا فاش مشى تيقلب عليها فاش في البرولوج فاش اختار هي وما اختارش اسمان الوغ كو هي ما زويناش واسمان زوينه. tu ne t'es pas trompé de jeune fille. واش ما غلطتيش في هذيك البنت يعني غلطتي في انا كنتي باغي تختار اختي وغلطتي في انا واختاريتيني انا. الوغ هنا هذه كتعود البرولوج الناس بالنسبه للناس اللي قراو البرولوج. tu es sûr que tu n'as jamais regretté depuis. متاكد انك ما عمرك ندمتي. jamais pensé même tout au fond de toi même une fois que tu aurais plutôt dû demander اسمان. حتى شي مره جات في بالك انك كنتي كان خصك طلب يد اسمان وماشي انا. هنا قال لها ايديوت غبيه. tu m'aimes n'est-ce pas. هنا c'est une autre partie une autre phrase qui montre tu m'aimes n'est-ce pas كتبغيني ياك. tu m'aimes هنا كتاكد بغات تاكد انه كيبغيها n'est-ce pas. Alors, moi, juste les phrases qui viennent. Question numéro 9. Antigone demande pardon à Aimant sans aucun complexe, sans complexité. Dites en une ou deux phrases ce que vous pensez de ce comportement. هذاك le comportement ديال Antigone فاش طلبات السماحه sans complexité. قول لي انت رايك في هذا السلوك هذا le comportement. هنا تقدر تكتب je pense qu'il s'agit d'un bon comportement. comportement مزيان انك تطلب السماحه sans complexité. comportement c'est un bon comportement qui montre une bonne personnalité. Bien qui montre que Antigone a une bonne personnalité. Qui montre une personnalité d'Antigone. Numéro 10. Antigone affirme être une bonne mère. Antigone قالت بلي غتكون une bonne mère. Pourrait-elle l'être selon vous? واش كانت غتقدر تكون une bonne mère في نظرك selon vous? J'ai suivi votre réponse. هنا هذا راه ماشي لو فيتور الكونديسيونيل حيت شكون خدموا بالفيتور غنقول لهم لا لحقاش هي غادا تموت. ولكن بما انهم خدموا بالكونديسيونيل واش كانت غادا تكون مزيانه. اما غتكتب وي ولا نو. مثلا غنكتب وي parce qu'elle Antigone, c'est-à-dire Antigone parce qu'elle est une personne qui peut sacrifier اللي تقدر تضحي والام راه كتضحي يعني تقدر تكون une bonne mère sacrifier pour les siens c'est-à-dire sa famille pour les
les siens. ولا تكتب مثلا non parce qu'il ne sait pas comment vivre tout d'abord. ما عارفاش حتى كيفاش تعيش و vivre en bonheur. كيفاش حتى هي ما عارفاش كيفاش تعيش وما عارفاش معنى السعاده وغادا تكون اون بون مير. هنا الراي ديالك يقدر يختلف والاجوبه بجوج راهم صحاح. جينا وصلنا للنهايه ديال الفيديو. شكرا على المتابعه، كنتمنى تكونوا استفدتوا والى اللقاء.